بسم الله الرحمن الرحيم. وقل الحمد لله. الحمد لله الذي لم يتخذ ولدا أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين نينجاني ناظرين كن يتي خدمة لسلام عرصبت دي بيجوك لا چو سرمبوني دي پروگرام پينو كي تان غاما لا خوش آمدید عرصبت دي پروگرام پينو يتي خدمة لما آدي حوالي کا کڑے تنگنی اتپا اور ما آدی تعریف یتی خدمت لبیا سنس ما آد لغاتی نکچی لزرت سک اصطلاحی نکچی لزرت سک دے بھی جک تک ما آدی حوالی کا تحقیق بحث بر رسی بیا یت پو چام چھ چھسا ان سک زر بیت پو یہ بارین سا یتی خدمت لا بیان گوا سنس دے بھی جک تک ما آدی بارینک تمام بنین و انسانی درمیانی نک مکتب نیسر اللہ اشارہ سنس مکتب چک پولا مکتب مادی زرت سک اور مکتب چک پولا مکتب انبیاء مکتب مادی حوالی کا دی پروگرام پو پدونی پروگرام پینک یتی خدمت اللہ بیان سنس کہ مکتب مادی اعتقادی مطابق انسان دی دنیا پہ بھی جک تک دی دنیا پہ اکھنار گل پہ جک تک کھولا یا چاہ آخرت میں تخصیق چاہ یا دنیا چمت ما آدی کھنگ منکریت سک ما آدی کھنگ اعتقاد مت سک اور مکتب انبیاء دی بھی بالکل برعکس نہ صرف انسانی دی زندگیو مادہ نہ برابر مینا بلکہ انسانی دی زندگی یک تک انسانی دی وجود پو انسانی دی ہستیو وی دائرو ایشن وسیعت صرف اور صرف دی دنیا پو تک محدود مت بلکہ دی دنیا پہ بھی جک تک اومیت پہ یت پہ دی زندگیو حقیقی اور ہمیشہ خٹ پہ یت پہ یت پہ زندگی ان مکتب انبیائی اعتقاد پو دو ان مکتب انبیائی اعتقاد پو مکتب انبیائی دے نظر پو مکتب انبیائی دے فکر پو یہ نزدیک موت یعنی شاید پہ یت پہ نہ صرف انسانی زندگی اختتام مینا بلکہ انسانی زندگی دی محدود دنیای زندگی نبیوں سے ہمیشہ خٹ پیت پیت پی دنیا چینک ہمیشہ خٹ پیت پیت پی دے عالم چینک گوا فری انسانی شاید پیت پو موت پو زنبے نچوخ چین یعنی دی مکتب پی مطابق شس پی جک تک انسان دنے عالم چینک دنے دنیا چین تھونت کی دی دوسرے غتان سن یت پی یت پی دی زندگی ندر سے مقایسہ خواہ بیانگیان ممت چھوگو وسیع عالم چگی رول اشارہ بت پس یو فرینا موت تشبیح من مگواگوت یعنی بلبس چی انگوی تینا سکیایوت پیوت پی دے مرحلونا موتی تشبیح من مگواگوت چا دو فری کہ انگوی تینو گیوت پی دے جنین پولا انگوی تینیوت پیوت پی دے بلبس پولا دنیای دی دنیوت پیوت پی دے وسعت پی بارین کھولا تصور کھوان بی انگیان ممت یو فری نا کھو دنیا پی انو قدم جاق پنا کھو دنے دنیا چین تھونت کی دے دن لیت پہ دے عالم پو ندر سے قابل مقایسہ کھوامت دو چھ چھوگو اور وسیع عالم چینو کھوتونت بالکل یون تشبیح من مگواگوت کہ انسان دی یت
تی من پو کھولا عالم آخرت حوالی کا تصور بھی آئیں ممت عالم آخرت سام سے ابدی عالم چین ہمیشہ خٹ پیت پیت پی دنیا چین دے دنیا پی حوالی کا کھولا تصور کھواں بھی آئیں ممت بس صرف انسان شانہ دے شس پی ذریع کھا کھو نہ صرف کوئی زندگی ختم گوامت نہ صرف کوئی وجود پہ ختم گوامت بلکہ کھو ہمیشہ خٹ پیت پی زندگی چک کو ہمیشہ لس پیت پی زندگی چک شروع ہوت دول عالم آخرت اور عالم معاد زرت اور مکتب انبیاء سی پیش بیایت پیت پی فکر پو یا فکر پو ان اور یا ننگا دی مکتب پہ بھی پیروکار ان مکتب انبیائی پیروکار ان مکتب انبیائی زدر البکھن ان گونا معاد دی وجود پہ حوالی کا مکتب انبیائی نظریو دو انسک دیوی جک تک اپ رس تھونت کی یاننگا سوال بت کہ معاد کا اعتقاد یک پیت پی فائدہ چین چی فائدہ یوت کہ انسان لا چی نفع چی تھونت کہ معاد کا اعتقاد معاد کا ایمان یک پنا انسان لا چی فائدہ تھونت چی منفعت چی یوت دی سوال پہ جواب پو وینو سی پدن لا یاننگ استاس نارنا معاد کا اعتقاد جگ فی فائدو خود انسانی دی دنیای یوت پیت پی یا محدود زندگیو یا محدود سنلوخ پو لیخمو زندگی گوت کھ سن بیجو کن دگجو کن لنگجو کن دون لیخمو گوت معاد کا اعتقاد جگ فی وجہ سکھا معاد کا ایمان یوت پی وجہ سکھا دیوی وضاحت بیالا یتی خدمت لا ینگ کڑچک بیان بت کہ انسان نی نام سا کھری زندگی لا تا یوت پی دل تجوخ پی وی قسم نس یوت بنین و انسانی کھری زندگی لا گروپ چکی سی کھری زندگی گروہ چکی سی کھری زندگی لا دن التجوخ چکی کہ دی زندگی صرف اور صرف لنگش سننا لنگش سم لنگش جینک زیادہ سے زیادہ محدود بت دے بھی جگ تک انسانی زندگی اختتام گوت انسانی زندگی فنا گوت انسان فنا گوت دے نہ کھولے یہاں چنگ آخرتی چاں تصور چکھوئے دو امت یعنی زندگی اللہ کھیل تجوق پہ دینے یوت لیکن ینگ گروہ چگی کھری زندگی لتا یوت پی دے تجوق پو دو مت بلکہ کھوئے نظر اینک انسان دی لنگ شخصم نہ لنگ جی دی دنیا پہ انک زیادہ سے زیادہ خاٹ فی جک تک دینے زندگی دینے عالم چگی رول لگوت کہ دے عالم پہ انک ہمیشہ خاٹ پیوت پین دے بھی انک یہاں فنا مت کھوے انک ہمیشہ خاٹ پیوت پین زیر بیت پی دے دینے تجوخ چیوت انسانی زندگی اولا یا حبیب من لا حبیب لا یا طبیب من لا طبیب لا یا مجیب من لا مجیب لا اب دین تجوخ نسکوے اثر پو خود انسانی دنیا اینک سنلوک سکھ فقط چی بس زربنا مثلا گمگوے دے گروہ پو وسی کھیل تجوخ پو زندگی لو دو سنس کہ صرف اور صرف کھو لنگ شخصم زیادہ سے زیادہ لنگ شب جی کھوے زندگی یوت دے بھی جگتو کیا چاں سمت دے بھی جگتو کھو پھنا گوت اب دیوی نتیجی نکھو سی کھری یا زندگی نک زیادہ سے زیادہ لذت کن کھولن میں کوشش بت شہوت رانی رول لکھو گوت ہر چیز کھو کمبو شرپا لملتا چھڑو سہما لملتا کھزدمت چاذر بنا کھوے نزدیک کہ دنیا پو جگمنگ سن یہ بھی نک اگر یانگنگا سی لذت ملح نارنا یہ بھی نک یاننگا سی مال جمع مبس نارن یہ نک یاننگا سی غتال ڈرک فو مبس نارن یاں غتال یاں عالم چمت یاں ملسل یاننگا لچاں لذت چت ہومت دے اعتقاد پویت پی وجہ سکھا
کھوے زندگیو ننپا زندگی گوت کھوے زندگیو حرس نہ تما نہ لالی چی گانفی زندگی گوت کھو چھڑور چخمہ لتا مت کھو حلال حرام لتا مت لیکن دوی بالکل مقابل ایک گروہ پوسی کہ کھوے زندگی لتا جوخ پو دینے یوت کہ صرف اور صرف انسان دی دنیا یوت پیت پی دی محدود زندگیو کھوے زندگی مین بلکہ دیوی جک تو کوشش پی جک تو دنے زندگی چی دنے عالم چین دنے دنیا چین کو تھونت کہ دے دنیا پین کو ہمیشہ خاٹ پائیت پائیت پین اب دی انسان پو اسی خیر تجوخ پی وجہ سکھا کھو کھوری زندگی نک بیا یوت پیت پی دے رفتار نہ کردار کن دنے بے سکھو سی تنظیم بے دنے بے سکھو سی مرتب بے کہ زیادہ سے زیادہ کھولا نتیجوں کھوے دے اثرات کن کھولا فائدوں کھوے دے آخرت انو ہمیشہ خٹ پیت پی دے زندگی نو کھولا تھوا دنے بے سکھو کھوری زندگی نو برنامہ ریزی بے کھوری زندگی افچت اب یو پرینا کھو حلال حرام لتت چاہزا ہونا کھو سی اگر دی دنیا پہ انو حرام زوست نارنا کھوے حس کے آخرت دے ہمیشہ خٹ پیت پی دے زندگی و خراب گوے کھولا خدشہ دوگت دو فری نکو حرام حلال لتت نکتہ چی کیتے خدمت لدو عرض بس کی بالکل دی مطلب پو دو مین کی انسان بالکل خواہن دی دنیا ان خواہن کو لذت خواہن ملن ما نا ہرگز گا چھوس چیسا گا دین چیسا معادی کا اصرار نہ تاکید عالم آخرت تی کا تاکید بست نا ہرگز ظرف مت کی دنیا ان کیاں بالکل خوان لذت کھری کا حرام ان کیاں بالکل چاں سے مبیا دکھ پر گوس پن چاں سے کھوان کسب نہ بالکل ہرگز مطلب پودو مین بلکہ اصول نہ قواعد چدوگت دی مطابق زندگی بیا تاکہ ہم کھوے دی دنیای زندگی و لحم و زندگی گوا ہم کھوے ہنس کے او میت پہ آخرت دی زندگی و لحم و زندگی گوا یو فرینا یعنی انسانی سوسی زندگی لتا یت پی دل تجخص گروپ نسکوے دل تجخص مطابق کھوے اوم یت پی دل زندگی کا اثر کن مرتب گوا گوا بس محترم ناظرین کن یعنی انسانی سوسی زندگی لتا یت پی دل تجخص مطابق کھوے زندگی لیخمو گو نا ششک گو دیوی کا منحصر یو فرینا معادی کا اعتقاد جگ پیت پیت پی فائدو دو ان کہ کھوے زندگیو لیخمو دو فریگوت چا زربنا کھو آخرتی ہمیشہ خٹ پیت پیت پی دنے زندگی چی کھا کھوے اعتقاد یوت پا فری کھو سی دی دنیا پینو یوت پیت پی دے زندگیو اینو کھو خاص محدود استفادہ بیت اور دنے لسکن بیامت کی حس کے آخرتی د عالم پو آخرت د زندگی کو خراب گوایت پی دلس کن ندرس کو ضرورت یو فری کو کھوینک حرس تما لالچ غلط لس کن کھو سی بیامت چازر بنا کو ہمیشہ خٹ پیت پی د زندگی خراب گو جربیت پی د خدشے نک کھو دی دنیا نک زندگی نک کو محتاط زندگی بت اور اسلام اسی یا چیز پہ رول تاکید بست گیوخ سے خدائی رولنا او پیت پی دے سابق چھوس کنیسا معاد کا اصرار بست لیکن اسلامی سی ایشن اصرار بست یعنی حضرت ختمی مرتبت صلی اللہ علیہ وآلہ وسلم فی قوسی کھری زندگیو گاما نیونیس نینی نک معاد دے اعتقاد پتا ما پھری ایشن زحمت بس ایشن زحمت کن کھرس بس مومنین کن دیرنگ دی پروگرام پہ بھی وقت پوچھمس ان شاء اللہ میں آتی حوالی کا یہاں سے عناوین کھرے او میت پی دے پروگرام کو نینو کی خدمت اللہ حاضر گوائد پن والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسألك یا رب قلبا سلیما ولسانا صادقا وأسألك خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم فإنك تعلم ولا نعلم وأنت عظيم.